سکنی ہے۔ نہیں تے انہاں جتنے بھی ساڑے حکمران سن، جڑے ساڑے سیاستدان سن، انہاں عوام نی آواز کی دبانے واسطے بڑی کوشش کیتی ہے۔ ہر دفعہ انہاں اپنے سہولتکاراں نے ذریعے اساں کی بھی ڈرانے دھمکانے نی کوشش کیتی اور انہاں ساڑے پر بے شمار تہمتاں بھی لائیاں۔ لیکن اللہ نی ذات ساڑے نال سی۔ اللہ تعالیٰ اساں پر بڑا کرم کیتا، اس عوام پر بڑا کرم کیتا ہے کہ اساں ڈرے نہ، اساں جھکے نہ۔ اج الحمدللہ پوری ریاست، الحمدللہ پوری ریاست جڑی ہے نا، وہ خوشحال ہوئی ہے۔ دوبارہ اس ریاست کی جینے نا حق لبھا، بولنے نا حق لبھا ہوا ہے۔ بعض بندیاں کی پتہ ہی نہیں کہ کالا قانون بیسیکلی ہے کیا چیز ہے۔ کالا قانون سی زبان بندی۔ جس طرح اساں ہن اکٹھے ہوئے ہیں اس چوک وچ، اساں اگر یہ قانون لاگو ٹھیا رہنا، تو دوبارہ اساں اس چوک وچ اکٹھے ہونے سے اساں کی ہمت نہیں سی پینی، کیونکہ جڑا بندہ اکٹھا ہوئے، اس کی تھانے تو چلا جناب پرچے ہونا، تو تساں کی جیلاں چ ڈکی ہونا۔ تو اج الحمدللہ اس قوم کی دوبارہ جیت لبھی ہے۔ سہولت کاراں اپنیاں سہولتاں انہاں بہوں کیتیاں، انہاں ساڑے خلاف بہوں سازشاں کیتیاں۔ اساں چکسواری وچ اگے اگے دعوت نامے دینے ساں تے سہولت کار پچھے پچھے آنے سن کہ تساں دکاناں بند نہیں کرنیاں، تساں دکاناں کھولیاں۔ تے الحمدللہ ساڑی تاجر برادری، بالخصوص میں تاجر برادری کی، حمید آباد، چکسواری تاجر برادری کی مخاطب ہوئی تے آنا واں کہ تاجر برادری جرات نا مظاہرہ کیتا ہوا ہے۔ تاجر برادری دکاناں بند کرتا ہے، ساڑے شانہ بشانہ کھڑی ہوئی ہے۔ الحمدللہ لاک ڈاؤن مضبوط کرایا نے اور ایک کامیابی تا حاصل ہوئی ہے۔ چکسواری نی تاجر برادری، چکسواری نی عوام، نوجوان، بزرگ، دوست، انہاں سارے نے شکریہ ادا کرساں۔ تے ایک دفعہ میں نعرہ مرواساں، نعرے نا جواب دے، اے گلا ماڑا تھوڑا خراب ہویا ہوا ہے۔ نعرہ کشمیر! نعرہ کشمیر! نعرہ، نعرہ، نعرہ کشمیر! نعرہ، نعرہ، نعرہ کشمیر! حکمرانو دیکھ لو! حکمرانو دیکھ لو! بالخصوص سہولت کاراں واسطے۔ سہولت کارو دیکھ لو! سہولت کارو دیکھ لو! وظیفہ خورو دیکھ لو! رشوت خورو دیکھ لو! آواز دو! آواز دو! جزاک اللہ جی۔ اچھنے والے مقررین کی میں گزارش کرساں کہ جلدی جلدی اپنا خطاب کرو۔ شام ہونی آنی ہے۔ اساں نے میرپور تو مہمان آئے، زاہد ایڈووکیٹ صاحب، 1 منٹ واسطے انہاں کی بھی اساں سٹیج پہ بلانے ہاں کہ اپنے خیالات نا اظہار کرو۔ تقریراں کرنے نا ٹائم بھی ویسے بہت زیادہ ہے۔ میں دل نہیں تھا کرائیاں نال۔ چیئرمین شبیر صاحب، جناب حاجی واحد صاحب، خواجہ شعیب، راجہ علی اصغر، جناب لالا رزاق صاحب، ناں کناں تاں بہت سارے، جناب رنگزیب صاحب فیض پور شریف تو، باقی بھی جتنے بلاک تو لئی کے میں سمجھنا کنیلی، رڑا، فیض پور، حمید آباد کالونی نے تاجر، چکسواری نے، جملہ میں سمجھنا وا کہ 70 سال تو زیادہ عمر نے بزرگ بھی اس نے شامل رہے اس تحریک وچ، اور 2 سال نے، 4 سال نے بچے بھی اس نال تحریک شامل رہے، بالخصوص نوجوان بھی۔ میں تمام دوستاں کی مبارکباد پیش کرنا اس کامیابی پر، اور بالخصوص میں اپنی پوری آزاد کشمیر دی، کشمیری قوم کی مبارکباد پیش کرنا، اور نال اپنی انتظامیہ کی، پولیس کی بھی میں خراج تحسین پیش کرنا ہاں کہ انہوں نے اتنی بڑی اس تحریک وچ، اس دوران میں سمجھنا کہ کسے قسم نا بھی کوئی اس طرح نا ناخوشگوار واقعہ نہیں ہویا۔ حالانکہ اس طرح دی تحریکاں وچ بے شمار واقعات جس طرح پچھلی دفعہ بھی ہوئے، قیمتی انسانی جاناں بھی ضائع ہوئیاں، لیکن اس دفعہ میں سمجھنا کہ اساں تے آخنے آں کہ پوری دنیا وچ تساں تکو تے سوشل میڈیا وچ میں سمجھنا کہ کشمیریاں نی جڑی اے تحریک سی اور جڑا شٹر ڈاؤن سی، ہڑتال 3، 4 دن رہی ہے، اس نے پوری دنیا وچ میں سمجھنا کہ تبصرے ہونے کہ اتنی پرامن احتجاج کسے بھی دنیا دے ملک وچ نہیں ہویا کہ احتجاج بھی ہویا اور مطالبات بھی منوائی گئے۔ اور مختصراً میں یہ بھی دوستاں کی دساں کہ یہ تحریک صرف صرف آٹے تے بجلی نی تحریک نہیں سی ہے۔ اس تحریک نا تعلق صرف ہن آٹا تے بجلی وقتی دو چیزاں نہیں سی، بلکہ اے جتنے بھی پورے اساں نے بالخصوص آزاد کشمیر نے وسائل، اے انہاں وسائل نا حق ملکیت دی تحریک ہے۔ اے تحریک نہ پاکستان دے خلاف ہے، نہ انڈیا دے خلاف ہے، کسے ملک دے خلاف نہیں ہے، نہ اساں کسے نے ایجنٹ ہاں۔ سہولت کار جو کچھ بانے رہے، انہیں بان دیو۔ اج کشمیری قوم نے ثابت کری چھوڑیا ہے کہ کشمیری یا جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے جتنے بھی بندے، وہ سارے صرف اور صرف کشمیریاں نے ایجنٹ نے۔ اور یہ کشمیریاں نے حقوق نہیں چاہتا ہے، انہاں نے حقوق جب تک پورے نہ ہوسن، اجے اساں نے بے شمار چارٹر ڈیمانڈ مسائل، تساں چیک کریں، آپ پل جا اتھے پیا ہوا ہے۔ اجے روز اخباراں چ فوٹو چھکی ہے تے خبراں ہی لگنیاں جی کم شروع ہوئی رہیا جا کوئی نہیں ہویا۔ اس تو بعد یہ میرپور ایئرپورٹ کا معاملہ ہے، بے شمار ہور چارٹر ڈیمانڈ وچ دوستاں کا اکثر جلسے ذکر کرنا ہے۔ جب تک یہ پورے حقوق عوام کی نہ میسر ہوسن، اس وقت تک یہ تحریک جاری رہسی۔ اور تمام دوستوں کا گزارش یہ ہے کہ تساں سارے اس جوائنٹ عوامی ایکشن کمیٹی نال جڑی کے رہسو۔ انشاءاللہ کامیابی دی ساتھ تساں نے قدم چمسی۔ بہت شکریہ، بہت مبارکباد اور بہت شکریہ۔ تھینک یو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں، بھراواں، بزرگاں نا میں شکریہ ادا کرنا۔ پلاک سے لے کر کنیل، رڑا موا، فیض پور شریف، لدر، پنیان، تمام لوکاں نا میں شکریہ ادا کرنا جنہاں اس تحریک نا ساتھ دتا۔ امید آباد کالونی چوک نے تاجراں نا میں شکریہ ادا کرنا، چکسواری نے تاجراں نا میں شکریہ ادا کرنا، چکسواری نے مرکزی انجمن نے تاجراں نا میں شکریہ ادا کرنا، تمام اہل علاقہ، سارے دوستاں بھراواں نا میں بہت بہت شکریہ ادا کرنا۔ اس وجہ تو کہ تساں بھراواں نال ساڑی یہ تحریک کامیاب ہوئی ہے، ورنہ بہت مشکلات، شروع تو اساں بہت مشکلات کا سامنا کیتا ہے۔ سہولت کاراں بڑی کوشش کیتی ہے کہ یہ تحریک ناکام کرنے نی۔ انشاءاللہ اساں ڈٹے رہے ہاں، تساں بھراواں نی طاقت نال، تساں بزرگاں، بچیاں نی طاقت نال اساں ڈٹے رہے ہاں۔ اج اللہ تعالیٰ اساں کی کامیابی دتی ہے۔ اور انشاءاللہ آئندہ بھی امید کرنا کہ چکسواری ایکشن کمیٹی جو بھی کال دیسی، یہ ساڑی عوام ساڑے نال شانہ بشانہ کھڑی رہسی۔ یہ اگر عوام کھڑی رہسی، انشاءاللہ عوام نے جتنے بھی حقوق ہوسن، اساں انشاءاللہ منگی لوے نہ، انشاءاللہ چھین کے لیں گے۔ ٹھیک ہے، سہولت کارو، ہم تمہاری موت ہے، سہولت کارو، ہم تمہاری موت ہے۔ نعرے نا ذرا صحیح جواب دیا ہے، صحیح زور نال۔ سہولت کارو، ہم تمہاری موت ہے، سہولت کارو، ہم تمہاری موت ہے۔ آواز دو، ہم ایک ہیں، آواز دو، ہم ایک ہیں۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ٹائم نی بہت قلت ہے۔ صبح تو بہت سارے بزرگ، بھائی، بچے ساڑے نال اتھے ٹائم دتا ہے، انہاں ساریاں نا شکریہ ادا کرنے آں۔ تے انشاءاللہ پھر موقع لبھا تے اے گلاں بھی کرساں۔ تے تساں سارے لوگ مبارکباد نے مستحق ہو۔ تساں ایسے ہو تے اج اللہ تعالیٰ اساں کامیابی دتی ہے۔ تساں نی طاقت نال کامیابی ہوئی ہے، ورنہ عوام نی طاقت نہ ہوئے تو اساں کچھ بھی نہ۔ تساں لوکاں نا، بھراواں نا، بزرگاں نا بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ اللہ حافظ۔ اس تو بعد الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نا، بھراواں نا، بزرگاں نا، بچیاں نا سلام پہلے پیش کرنا، اس تو بعد تہاں شکریہ ادا کرنا، خصوصاً حمید آباد نے تاجراں نا میں بہت بہت شکریہ ادا کرنا، چکسواری نے مرکزی انجمن تاجراں نا شکریہ ادا کرنا، سوشل میڈیا نے بادشاہ صبر شراز، آکاش، چوہدری لقمان، چوہدری سفیان جٹ، عبدالقادر، قاضی رضوان صاحب، سابق پریس کلب صدر خواجہ اقبال صاحب، چکسواری پریس کلب صدر بسمل صاحب، تمام صحافیاں نا، دوستاں نا، بزرگاں نا، جیہڑے ساڑے بھرا ن، انہاں نا میں بہت بہت شکریہ ادا کرنا، جیہڑے ساڑے اس پروگرام وچ آئے ہو۔ اللہ تعالیٰ تساں کی زندگی دے۔ میں کچھ دوستاں نا میں ناں اس پریشر یاد نہیں رہیا۔ فیض پور شریف نے جیہڑے صحافی ن، انہاں نا شکریہ ادا کرساں۔ یہ کہ ٹائم کوئی نہیں تے اساں کی اگے شام ہی ہونی ہے۔ اور سی پانے بھرا، انہاں نا شکریہ، عاشق فردوسی صاحب، منیر عاطف صاحب، کامران مغل صاحب، خواجہ انعام صاحب، اور جتنے ساڑے ساتھی، دوست اور بزرگ ہیں، چوہدری سعید، حافظ عمران، کامران، چوہدری ماجد، چوہدری عابد، جتنے بھی ہیں، چوہدری زاہد، چوہدری شاہد، تقریباً جتنے ساڑے فیملی نے، جنہاں دوستاں اساں کی دل بار اساں واسطے محنت کیتی ہے، ان چوہدری معروف صاحب، جتنے بھی ہیں دوستاں نا میں شکریہ ادا کرساں۔ جیہڑے اوورسیز ماڑے بھرا سعودی عرب ہو، خواہ انگلینڈ ہو، جتھے بھی تساں شکریہ۔ دوستو، وقت کم ہے، پلاک تو کنی کنیل تک جنہاں تاجراں ساڑا ساتھ دتا، ساڑی ایکشن کمیٹی نے نال 1.5 سال تو کرتے رہنا، انہاں کی میں سلام کرنا۔ جنہاں ساڑے واسطے ایک قدم ٹرے، انہاں لوکاں نا بھی میں سلام کرنا۔ دوستو، اتھے ساڑی تحریک وچ بہت بڑے سہولت کار سن، جیہڑے تحریک کی دن رات دا کام کرنے واسطے انہاں کوشش کیتی ہے۔ سہولت کارو، سن لو، ہن تساں نی موت ہے۔ رشوت خورو، تساں نی ہن موت ہے۔ انشاءاللہ اساں جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی نا میں ممبر ہاں۔ چکسواری وچ اے سنی کنن سہولت کار بھی، جیہڑے تساں سہولت کاری کری رہے ہو، اس نے تو بعد رہے ہو۔ بے شمار لوکاں نے یہ گلاں کیتیاں، بھائی چوہدری شبیر پر نام علی FIR کیتے تے جھوٹے کیس بنائے جان۔ میکی کوئی ڈر نہیں، میکی کوئی ڈر نہیں۔ اگے بھی تساں بنانے رہے ہو، اگے بھی تساں بنانے رہے ہو، ہور بھی بناؤ۔ اگر میرے ساتھی کسے ایکشن کمیٹی نے ممبر نال، کسے تاجر نال، کسے صحافی نال تساں ایک کوشش کیتی جھوٹی FIR دینے نی یا جھوٹا پروپیگنڈا کرنے نی، اس انگلی کی کپی اوڑساں۔ سنی کنو تساں، میں شرافت بہت کیتی ہے۔ اس تحریک دے دوران اساں کوئی گملہ تک نہیں توڑیا، کوئی انتظامیہ نال انتظار نہیں کیتا۔ ہن تساں اگر زیادتی کیتی، اتنا جواب اساں پتھر نال دیساں۔ ٹھیک ہے؟ تساں جیہڑے میرے سارے ایکشن کمیٹی نے ممبر ہیں، میرے بھرا ہیں، میرے بازو، انہاں نا میں شکریہ ادا کرنا، انہاں دن رات محنت کیتی ہے۔ پرسوں نی رات اساں دریا پر کڈی ہے، کس واسطے کڈی ہے؟ اس عوام واسطے کڈی ہے۔ اساں عوام نے پہرے دار ہاں، اساں عوام نے نوکر ہاں۔ ایکشن کمیٹی، جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی پوری عوام نی نوکر ہے۔ اگر اساں 1.5 سال تو بیٹھے ہاں، کوئی بندہ ساڑے پر ایلیگیشن لائے، کوئی سیاسی لائے، کوئی کسے قسم نی والے نے لائے، برادری نے لائے، کوئی نہ کسے نے مارنا، اساں اس نے کو معذرت کرساں، اس نے پیر پوڑساں۔ اگر اساں پر جھوٹے پروپیگنڈے کیتے گئے، اے سارے صحافی بیٹھے ہوئے کرتے نا، صدر پریس کلب چکسواری نے بھی، تے صدر پریس کلب، آزاد پریس کلب نے صدر بھی ہیں۔ تساں ساڑے پر ثابت کرو، اگر ساڑے پر جھوٹیاں گلاں کیتیاں گیاں، جھوٹے پروپیگنڈے کیتے گئے، اس طرح ہن جواب اساں دوسرے طریقے نال دیساں۔ اور میں اوورسیز بھراواں نا آنا، جیہڑے ساڑے لوک ہن، ہن تساں تکی کندا 1.5 سال تو عوام نال کون کردے آ؟ انہاں جھوٹے نعرے لائے ہن، تساں کول جانے پاؤنڈ کٹھے کرتے ہن، جنہاں چھوڑیا نہیں درباراں کی، جنہاں چھوڑیا نہیں مسجداں کی، انہاں کتیاں کی تساں خیرات نہ پاؤ۔ تساں اج تکی کندا تساں عوام نال کون کردے آ؟ اتھے چکسواری چ مافیا، مافیا سنی کہ نہ ماڑی گل؟ میں باور کرانا، جتنے لوگ ادارے نے کھلتے ہیں، اتھے مافیا یا ہو، تساں راج ختم ہوئی گیا۔ ہن جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی کرسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ اے تساں کی اساں باور کرانے آ، تساں نا آخری وقت ہے۔ تساں ہن اتھے چپ کری، پاسپورٹ گھنو تے انگلینڈ ہی لگے۔ جتھے تساں بیٹھے ہو، انگلینڈ نے اوورسیز بھراواں کی آخاں، تساں نے پاؤنڈاں پر پلے نے۔ تساں انہاں کی، تساں جانے ہو، انہاں نے گوجے وچ پاؤنڈ ہی مانے ہو۔ ہن ایئرپورٹ پر لائے، اے تو ساڑے ٹیکس نے پیسے کنے جانے، تساں لوکاں نے پاؤنڈ منہ بانے ہو، انہاں کی نہ باؤ۔ اے جان، انہاں نے ایئرپورٹ جتیاں نال سبھا، جتیاں ماری تے استقبال کرو۔ اج جتنی ایکشن کمیٹی نال مخالفت کیتی ہے، انہاں لوکاں 53 ٹولیاں، انہاں ڈنگراں 53، ساڑی ایکشن کمیٹی نے گئی تے نہ بنی، انہاں پیر چھکے، انہاں اساں کی جھوٹیاں FIRاں کیتیاں، ساڑے گھراں پر چھاپے مروائے، کوئی اساں بہادر نہ کرنے۔ انہاں غریب لوکاں نہ کیتا، ہن میں دسی انہاں، ہن دسنے جو وقت اساں آیا، پہلے اساں نہ بولے، اساں انہاں اگے برداشت کیتیاں، ہن اساں انہاں ڈیٹ، اس رات اساں انہاں پوری سردی رات اتھے بیٹھے رہے ہاں، اساں اس عوام کی واسطے بیٹھے رہے ہاں، عوام ثابت کیتا، 4 4 تاریخ چکسواری نے انجمن تاجراں بھی شٹر بند کیتے، امین آباد نے تاجراں بھی شٹر بند کیتے، ساڑے نال کھلتے۔ انہاں تاجراں نا جتھے ہن پسینہ گرسی، اساں نے انشاءاللہ خون گرسی۔ کلاک تو گھنی کنیڑ تک، بلکہ خالق آباد تک، جنہاں لوکاں فیض پور شریف ساڑے بھرا ہن، جتنا انہاں محنت کیتی ہے ساڑے واسطے، ایکشن کمیٹی واسطے، فیض پور شریف نا بھرا ٹرے نا، اساں انہاں کی سلام کرنے ہاں۔ کلاک تو لالا رزاق صاحب، لالا جاوید صاحب، دملار اکرم صاحب، بے شمار ساتھی جتنے میں ناں نہ کری چند، چوہدری جباج صاحب، انہاں بیماری نے حالات ساڑے جس نے ماسٹر اکرم ساڑے استاد صاحب، انہاں دن رات اساں محنت کیتی ہے۔ جن نے کونسلر آزاد، تساں کی فنڈ ہن تساں ڈائریکٹ تساں ملسن، تساں لوکاں نے کم کراؤ۔ انہاں نے میں تکی کیتا، خدا قسم، انہاں نے کوئی اوقات نہیں کہ اسلام آباد جانے نے تے پیسے گھننے نے، اگر 1.5 کروڑ گھندا تے 50 لکھ لانے تے کروڑ کچھ بنے نے۔ اوورسیز بھراواں کی میں آساں، تساں انہاں نے جھوٹیاں پروپیگنڈا انہاں چا، انہاں نے کوئی اوقات ہے، ایک پٹواری انہاں نا ہونا، ایک ایکسین انہاں نا ہونا، ایک تھاندار انہاں نا ہونا، بقایا انہاں نے کوئی سننے نہیں۔ اے انہاں نے ذریعے اساں پر پریشر پانے۔ تساں انگلینڈ دے پہنچن، انہاں جتیاں نال استقبال کرو۔ تساں میں اساں جتنے اوورسیز بھرا ماڑے، جتنے بیٹھے میں تساں ناں نہ گنی سکنے، تساں ساڑے نال بے شمار سپورٹ کرنے ہو۔ حاجی نذیر صاحب دھمیال والے اسپیشل ساڑے پروگرام وچ آئے، چوہدری نجیب افسر صاحب ساڑے اس پروگرام ایکشن کمیٹی چ آئے، انہاں لوکاں کی سلام کرنا۔ تمام امین آباد نے تاجراں نا 4 تاریخ تساں ثابت کیتا، 4 تاریخ، 5 دسمبر تساں اساں نال ثابت کیتا۔ اساں نہ بنے، تساں عوام نال ہو، تاجر، اساں تساں نے حقوق واسطے دن رات جب پہرا دیساں، تساں انہوں دساں، تساں جتنے چکی دے لوک ہن، جتنے سکولاں دے لوک ہن، جتنے کالجاں دے لوک ہن، جتنے میرج ہالاں دے لوک ہن، انہاں واسطے وی اساں بجلی سستی کرائی ہے۔ لوکو، اگے 24 مہینے پر سی قسطاں، ہن 36 مہینیاں پر کھڑیاں۔ لوکو، ہن تساں کی اساں 36 مہینیاں پر دسی ہے۔ عوامی ایکشن کمیٹی عوام نال ہے، چاہے 53 ڈنگر عوام نال۔ تے اج تساں ثابت کرنا، تساں ساڑے نال عوام، سب تو بڑی کامیابی عوام نی ہے۔ خدا قسم، اج نہ پی ٹی آئی نہ کوئی کھلتے آ، کوئی پیپلز پارٹی نہ کھلتے آ، کوئی نون لیگ نہ۔ اج سارے ایک ہوئی گئے 53 ڈنگر۔ ثابت کرو، ایک ہوئی گئے، کوئی نہیں ہوئے۔ اگر عوام بھی اس طرح کٹھی ہوسی، سارے متحد ہوسی، سارے اوورسیز بھرا سارے ایک ہوسی، آواز ہوسی، انہاں نی کوئی جرات نہیں، انہاں نی کوئی جرات نہیں۔ انہاں کی جے انگلینڈ اور اپنا استقبال کرن اوورسیز، اساں اتھا استقبال ہونا کرساں۔ ساڑے پیسے نال عیاشی ماری رہے، نہ اے چھوڑنے درباراں نے پیسے، تے کو محکمہ اوقاف والے وزیر درباراں نے پیسے کرنا۔ اساں تے لوک ساڑے سادے لوک ہن، چڑھاوے جانے انہاں سنڈیاں کی پالنے واسطے۔ تساں انہاں کدے انہاں گلاں چ نہ اچھو، بالکل تساں میں بھراواں سارے کی آساں، ایک واری پھر آساں، میاں ماضی تساں جانے ہو، نہ میں وکیا تے نہ میں جتیا۔ کل بھی تو، کل بھی۔ ہم تمہاری آواز ہیں۔ ہم تمہاری آواز ہیں۔ میں یہ باور کرانا تساں لوکاں ساریاں کی، تاجراں کی آنا، امین آباد نے تاجرو، اج تساں کی اساں زحمت کوئی نہیں تھی، ساریاں دکاناں کھولیو، اپنا اپنا کاروبار کرو۔ تساں نا پھر شکریہ کرساں، انجمن تاجراں امین آباد نا، انجمن تاجراں مرکزی، انجمن تاجراں چکسواری نا، انہاں ثابت کیتا اساں باشعور قوم ہاں، اپنے حق واسطے نکلی سکنے ہاں، اپنے حقوق واسطے نکل ساں۔ میں تساں نا پھر ایک بار شکریہ ادا کرنا، جتنے میرے ایکشن کمیٹی نے ممبر ہیں، میرے بازو، میرے بھرا، میرے نال دن رات کڈی ہے، انہاں میرے کی نام سارے میرے جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی نے ممبر بنایا، انہاں بنایا۔ میں انہاں نال دن رات محنت کرساں۔ تمام ساتھیاں نا بہت بہت شکریہ، جڑے باہر تو ساڑے مہمان آئے ہیں، انہاں لوکاں نا شکریہ۔ تساں ٹائم زیادہ کی نہیں کیتا، اساں وقت پروگرام شارٹ رکھیا سی، چھوٹا جہا۔ میرپور تو ایڈووکیٹ صاحب آئے نا، خواجہ احتشام صاحب اور خواجہ زاہد صاحب، انہاں شکریہ ادا کرنا۔ اساں تساں تو واسطے دن رات حاضر ہاں۔ انشاءاللہ پوری کشمیری قوم کٹھی ہے، جس طرح پونچھ چ اساں کٹھے ہوئے ہاں، انہاں تو مثال گھنو۔ مظفر آباد دے لوکاں نے گھنو، پلندری نے لوکاں نے گھنو، کوئی رٹے دے لوکاں نے گھنو، باغ والے نے گھنو، ڈڈیال والے نے گھنو، اساں ڈڈیال تو کوئی زیادہ دور نہ۔ انشاءاللہ او وقت دور نہیں جلے اساں انہاں نی نام اتھوں نساساں، اے ٹکٹ کٹاساں تے انگلینڈ جاساں۔ اے 53 ڈنگر اتھے نہیں رہنے۔ انہاں تکو، انہاں اساں صدارتی آرڈیننس کس واپس کرایا؟ اس عوام واپس کرایا، اساں واپس کرایا۔ انہاں ساڑے پر، ساڑے ہمدرد ہونے، صدارتی آرڈیننس پاس نہیں سے کرنے۔ اساں نی آواز دبانے واسطے انہاں صدارتی آرڈیننس لایا۔ یہ یاد رکھے، اج اساں اتنے بندے کٹھے ہوئے ہاں، تساں لوکاں نی وجہ تو کٹھے ہوئے ہاں، نہیں تو ساڑی آواز دبی جانی وا، اساں اپر FIR کٹھی ہونی وا، اساں جیلے جانا وا۔ ہن اساں آنے ہاں، اس نے بھی اساں نہ چپ کرنے۔ بھاویں اساں سزائے موت دیو تو اساں نہ چپ کرنے۔ ہن اساں آنے ہاں، اساں دن رات انشاءاللہ عوامی ایکشن کمیٹی، جس طرح پہلے سی اساں 30 ممبر ہاں، ہن بھی اس نے زیادہ فرق کرساں۔ اللہ تعالیٰ میرے اپنیاں ماواں بھیناں کی تساں نی دعا نال، بجلی نے بل سستے ہوئے، آٹا سستا ہویا، پراپرٹی ٹیکس والے ماڑے بھرا جتنے بیٹھے ہو، او بھی سستے کرائے۔ کس کرائے نا؟ ایکشن کمیٹی کرائے۔ ہریام پل نا حکم منظوری کرائی ہے، اساں کرائی ہے۔ کچھ بندے آنے نا، لا علم تے نہ سمجھن، جنہاں کی ہوش نہیں، دیہاڑی پیتی ہے، زرداری صاحب نے سستی کرائی ہے۔ یرا تکو زرداری نے فلدار تالپور سارے قرضوئی، سارے آزاد کشمیر کی بیک بھرتے کھڑے، لوکو کھڑے نہیں کھڑے۔ یہ لوکو سارے آزاد کشمیر کی بیک بھرتے کھڑے، انہاں صاحب کوئی احسان نہیں کیتا، نہ زرداری کیتا، نہ فریال تالپور کیتا۔ یہ آئے ہوئے جی، انہاں تے سستی کر دیا۔ میں کسے پارٹی پر اٹیک نہ کرنا، میں انہاں 53 ڈنگراں پر اٹیک کرنا۔ تساں انہاں پر اپنا آپ سنبھالو، لوکو جاگو، اج وقت ہوئی گیا جاگنے دا۔ کوئی سیاست نہیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں کلمہ پڑھیا، سیاست کوئی نہیں۔ میں عوام نال ہاں، عوامی ایکشن کمیٹی نال ہاں۔ میں جماعتاں جس نی مرضی ہے، جماعتاں دا باغ بھی ہے، جماعتاں دا مزار آباد بھی ہے۔ کیا ایک قوم ہوئی ہے، اساں کی لڑانے واسطے، تے اساں کی ایکشن کمیٹی کی توڑنے واسطے، تے سہولت کار موجود ہیں، جنہاں نے وظیفے لگے ہوئے، جنہاں نے وظیفے لگے، سرکاری پیسے جانے دا پلان علاج کرنے واسطے۔ اور کتے، تساں شرم نہیں اچھنی؟ انہاں غریباں لوکاں نے ٹیکس پیسے کندا علاج کرانے ہو، تساں اس سے بہتر موت ہوئی چاہیے۔ میں اس طرح صحافیانہ دوستاں نال میں تساں ٹائم کیتا، تساں نا پھر شکریہ ادا کرنا۔ اللہ تعالیٰ سے ہمت دتی ہے، 1.5 سال تو بڑے نال کرتے رہے ہو۔ تے ہن تساں واسطے انہاں نا، اساں ہن نال کھڑساں، دن رات جتھے چوہدری شبیر کی آواز مارسو، میں نوکر ہاں۔ بہت شکریہ، اللہ تعالیٰ سب انتظامیہ نا شکریہ، جتنے دوست یار ساڑے باہر مہمان آئے، فیض پور شریف نے لوکاں نا بہت بہت شکریہ ادا کرنا، کیونکہ انہاں ساڑے اتھے بہت ٹائم دتا۔ ناں گناں تے بے شمار ہن، ہن میں کسے ناں نہ گناں ناراض ہوسی، تاں اسی یرا چوہدری نے ماڑا ناں ہی نہیں کیتا۔ اللہ سوہنے حوالے۔